او سنجو، او سنجو، مدام کہ منی آگ ءِ ٹیم بی، اے کپتگ ءِ دمبول بونی، بری کجام ہمسایگ ءِ لوگا وانڈائیں۔ بانا واب نہیں۔ چاری نی برے۔ سنجو؟ اے کدیگینی منی لیلک دراتکا انچو توار جنگا۔ تو توار پر نہ دے تو کجا ئے گرکے؟ من گڑا ہشک نہ کتا۔ اے چی تو ورگا ئے؟ اے سروپیں دانگے من ورگا اوں۔ ارے، اے سوپے واسطہ ما چچو دروگ، چچو سوگند وارتا پک گتا، اے تو وا؟ مردے مالا گڑا جنین نہ گڑا کئے وا؟ اے منی سوپارا تو وا، تئی دتاں چو اراتا تیزتاں۔ تئی مات ادا ناریا شاما منی سرا کپتا، منا کوٹینتگی، تئی دپ ہشکی کہ من برینی۔ ماتا بری؟ اے چی آ بانا گبر گبر رائیں؟ اے پنکھا ہی چالو ایں۔ اے پکا تو چیا چالو کتا؟ تئی چک وپتگاں۔ اے کھڑکی بانے ما مپتا پک کتگاں؟ اے کھڑکیاں کدی گوات کئے؟ اے بان زنے ما دزیا پیسہ نی سرا بستگاں کہ گوات نے؟ گوات کے سنجو تو شومی۔ سنجو گپ آنے گپ اے وڑی، تو اے پکا ہمے مقصدا چالو کتگاں کہ ہمو ما 18,000 بل بے سید ادائی کت مگا چما دے ما پانسیا برو۔ منی نیت اے وڑ نہیں۔ تئی نیت بالکل سنجو ہمے وڑی۔ ارے سنجو، ترا منی سرا بزگ نہ بیو۔ اے آرت ما زی آرت مچی نیما شو۔ گڑا من وارتگاں، چکاں و تو وارتگاں۔ اے منا و ہپتگی بی من و جمعی پرسے سرا ورگا ہوں۔ اے من نہ وارتگاں، اے منی چکاں نہ وارتگاں۔ منا شک بی من پشتا ماندہ اے آرتا تو وتی ماتا دیے۔ منی ماتا چو مرد نہ کتا کہ تئی آرتانی بدئیں۔ تئی ماتا مرد نہ کتا گڑا کے کتا؟ تئی مات ءِ دیم ءِ سرا مگس کیمنی دی گیتی وارتی منی آرتاں کلی۔ سنجو، ای آلو یکی۔ سنجو، بزو دانگے ٹماٹرے۔ ای پیمازی، ای تی شپ و روچے نارشتے او۔ یک آلو، یک ٹماٹر، یک پیماز شپ و روچے نارشت با۔ اے دنیا ء باں تئی نہ باں۔ اے گڑا باقیاں تو چون کنے؟ باقیاں من رئی پیتیا کوبلو کئی۔ تو ایشاں کہ پیتیا کوبلو کنے، بان ڈونڈے ادا گون نہ کن۔ تو چی گوشے سید جنا ایر کن پدا من وتی ماتا دئی نی۔ سنجو نوں من روگاں۔ اے تی مات ء ٹیلگ من گون کن من ترا 20 کلدار بدی گوں۔ ابا ترا گوں 20 کلدار من بدے۔ منا اگاں نہ دے وتی چکا و بدے۔ ابا انو دکان بنداں گرمیں، ما بیگاہ کائیں ترا 20 روپی دئیں۔ انو کجا دکان پچیں؟ مئے میچ ء، چنا ء، اخروٹ ء، بادام ء، کشمش ء۔ ابا اے چی پٹانی؟ شہباز ترا گوں پٹانی ء بدنا شتریں۔ اے منی گیٹ ء تپا دور میا۔ مرچی نہ من مرتگوں نہ تو مرتگے۔ کج منی تپا؟ کج منی تپا؟ چنا ء، مئے میچ ء، کاجہ ء۔ اڑے خان۔ سلام علیکم بلوچ۔ تپری متی گردن جی رندا تی سلام موالک کئی۔ تئی زنے گایتگیں آکروٹ و کاجانی با کنگے جاگہ سب تنا مانی گیٹ دپی۔ دگہ جاگہ تو مین نہ کنے کور ہے۔ قسم خدا ء بلوچ ما یکیں چکر ء اتکگوں۔ چوپ کہ تو یکے رندا اتکگے وتی تگاریں لاپا۔ ٹول واچو، اوچا، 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 ٹول واچو۔ اچھا، تو بلوچا رفتا پٹانیا زا دیگا ہے، ہاں؟ من امریکہ جیڑا بے پر تو مرچی منی دستا نہ بچے۔ کجا تو رہے؟ مرچی ترا کس نہ بچائینی۔ تو زا دیے، ہاں؟ بلوچا تو زا دیے۔ کجا تو رہے؟ کجا تو رہے بری تو؟ چے؟ باہوٹ؟ اے سید نہیں؟ پٹھان ء تپر پہ تپر کنگا ایں۔ بلے سید ایں بتش گپور، پٹھان خوش۔ چو سارا؟ اے پٹھان ترا چے کتا تو تپر پتپری کنگا ئے؟ اے پٹھان سوب سرا بڑی پجرا منی گیٹ دپا پر زاتگی۔ پچ تگے نے بنا رو۔ لاپ چکانی واسطہ لاپ مکشی ہو۔ پشت مار کو آئی چکا، آئی چکا لاپ۔ منی گیٹ دپا۔ الکا ٹول واچو، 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 الکا ٹول واچو۔ اہلے پٹھان نے من ساتھ گل۔ یہ تو من اڑے ترا زا دیگا نہیں، کسی شر کہ تو اتکے منی جان بچے۔ دیکھ چار مردم منی لاشے رندا بیتکے۔ گڑا بلوچی چے نکا؟ پٹھانی بلوچی چکا؟ اڑے خان، تو برو۔ ریڈیو بزو کش وتنی بلوچی میں یلے بدے تر تل تلو کن۔ ارے خفے تیرا۔ برا توبہ، لا، لا، توبہ۔ توبہ دل سے ہمیں توبہ، لا، توبہ۔ تو سید چونیا ڈنی مردمی و نئے۔ کتا لوگا بری۔ تو مرچی میت کی نے یہ سے بٹ ما بواٹی۔ تو لے لے، اچکارا تو لے لے۔ تو لوگا برو نو۔